السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا ہوسٹ انصاف نیوز کن فرحان گل۔ میں ایں ٹائم موجود ہاں گلاب والے دے نال مین گزرگاہ، جیڑھی لمے شہر کوں ڳلی ٹچ تھیندی ہے، اوندے اتے۔ اتھاں نکاسی دا نظام درہم برہم تھیا پئے اور جیڑھا نکاسی دیاں نالیاں ہن، انہیں کن ٻاہر پاݨی آ چکے، ڳلیاں دے وچ موجود ہے۔ عام گزرگاہ بندیاں دی جیڑھی ہے، او ٻہوں مشکلات دا شکار ہن۔ جیڑھے لوگ ایݙوں گزردے پئن، ٹریفک گزرݨ دا مسئلہ ہے اور کجھ شہری جیڑھے کہ ایں جاہ تے پاݨی کوں بند کیتی کھڑن، انہیں دا اے موقف ہے کہ اے پاݨی چونکہ ساݙے گھریں کوں لڳدا کھڑے، ساݙے گھر ڈھاندن، تے اتھاں ہک منصوبہ ݙتا ڳیا حکومت دی طرفوں، جیڑھا سیاسی مسائل دا شکار تھی ڳئے اور ٻہوں تاخیر تھی ڳئی ہے اوندے وچ، او حالے تک ادھورا ہے اور اساں لوکیں اوکوں مکمل کرݨ وچ کوئی رکاوٹ کائنے ݙیندے کھڑے۔ ساݙی خواہش ہے کہ اوں منصوبے کوں مکمل کیتا ونڄے اور نکاسی دا نظام بہتر طریقے نال ایں پاݨی کوں ٻاہر کڈھیا ونڄے۔ اتھوں دے لوک ایں پاݨی کھڑے ہووݨ دی وجہ کن گزر نہیں سڳدے۔ کل وی اتھاں ہک عورت پاݨی دے وچ ڈھٹھی ہے، تاں ساݙیاں دھیریں بھیݨیں ہن، ساݙے شہر دے لوک ہن، تاں انہیں دے مسئلے دے واسطے ساݙے لوکل بندے اور لوکل نمائندگان کن ساݙا مطالبہ ہے کہ جیڑھی وی ممکن کوشش ہے او کرن۔ چونکہ ایں ٹائم اے مسئلہ ٻہوں شدید نوعیت تے کھڑے تھیا، ملیریا تھیندا۔ اتھاں مچھر دی بہتات ہے گندے پاݨی دی وجہ کن، اور نمازی وی اتھوں گزردن، انہیں دا وی مسئلہ ہے، انہیں دے کپڑے خراب تھیندے پئن، اور ایہو گندا پاݨی ساݙے پیوݨ والے پائپ لائنیں دے اندر ویندا کھڑے، جیندی وجہ کن معدے دے مسائل، پیٹ دیاں بیماریاں وی اتھاں پیدا تھیندیاں پئن۔ اے پاݨی جیڑھا ہے میاݨا برادری دی ݙتی ہوئی زمین دی طرف ویندا رہ ڳئے، ہݨ او وی تنگ آ چکن۔ تحصیل کمیٹی، اے سی صاحب اور ڈی سی صاحب اور ساݙے ایم پی اے، ایم این اے صاحب، انہیں کن درخواست ہے، اے تہاݙا وعدہ ہا کہ تساں اے کم پورا کرویسو، تاں ساݙی درخواست ہے کہ اپݨے اوں وعدے کوں فوری طور تے پورا کرو۔ السلام دوستو۔